وڃن هي سارا سارا سارا. لڳي سڪ اٿم ڏاڍا ڏک ڏٺم، لڳي سڪ اٿم ڏاڍا ڏک ڏٺم، درويش ڪيا هن مون ڪارا. پپن، لڳي ته ٿو تنهنجي سيٺ کي عشق جي چوٽ لڳل آهي. ڪڏهن به هوٽل تي خوشيء وارو ڪلام نه هلايائين. بجلي، سيٺ ڪک پن تي عاشق آ ۽ جڏهن تون اچين ٿي نه ته سيٺ جا تارا بلب کان وڏا ٿا ٿي وڃن ڀا. لڳي ٿو اندر ئي اندر ۾ تو تي عاشق اٿئي ڀا. ڇورا هي ڇا ٿو چئين بجلي کي؟ مان هن کي ان نظر سان ناهيان ڏسندو. معنيٰ ته ڏسندو آهين نه؟ ها بجلي، تنهنجي صورت ڪنهن سان ملي ٿي. بجلي جڏهن تون هوٽل ۾ ايندي آهين، منهنجي من جي اونداهيء ۾ روشنائي جا بلف ٻري پون ٿا. بلف ڀلي ٻرن، بجلي جو هڪڙو بل به نه ڀري سگهندين. هن ڏي بل ايندو ئي ناهي. منڊي ته بجلي ۾ لڳل اٿس نه ڪرڙ کان. پوء سمجهايو موهي کي، ڪنهن ڏينهن اهڙو جهٽڪو ڏينديسانس جو سڙي خاڪ ٿي ويندو. سڙيلن کي ڇا ساڙيندين بجلي؟ ڏسين نه ٿي تنهنجي عشق ۾ سڙي سڙي ڇا بچيو آ مسڪين. اهڙن عاشقن جي لائين لڳي پئي هوندي آ موت جي کوهه تي. مان انهن کي به گاهه نه وجهندي آهيان. هي ڪهڙي باغ جو گڏهو آهي. باغ جي موري ته ٻڌي هيس. اڄ پهريون ڀيرو ٿا ٻڌون ته باغ جو گڏهو به آهي. ڀلا توهان جي مرضي. هن کي وري پير ۾ ڪهڙو ڪوڪو لڳو. ڪوڪو لڳي توکي، مون ڪو تنهنجو نالو ورتو ڇا؟ اجايو موت کي دعوت نه ڏي. اري منٺار، چوانء ٿو کدڙن سان نه اچاء، کدڙا به خوني هوندا اٿئي، صفا اصلي ڪتر ڪتر ڪري ڇڏيندئي. اهڙو ٺمڪو هڻندي مانء جو ٺارو ڇا وڃي ڪرندي. مون کي ٺمڪو هڻندينء، اهي نقلي وار پٽي لوڙهي تي ڦٽي ڪندومانء. ها سائين، هاڻي تون به فقير سان ٿو جهيڙو ڪرين ها. پيهه مئا ته توکي ڏسان ٿي، سانڊري جي تيل جي شيشي. بچاء ٿي ها بچاء ٿي. نياڻين تي هٿ کڻبو آ ماين تي هٿ ئي بس. اڙي ڇڏيو يار ڇڏيو ڇڏيو. پينگهي ۾ پڌرا ڀائو پينگهي ۾ پڌرا پينگهي ۾ پڌرا جانو پينگهي ۾ پڌرا پينگهي ۾ پڌرا ڀائو پينگهي ۾ پڌرا پينگهي ۾ پڌرا جانو پينگهي ۾ پڌرا. بابا نماڻيء سائينء تي پڙ هئين ديڳ باسي ته پنجون مهينو پيٽ ٿئي.